دانی امبه رد که آویده پیشو عسکر اوروس بله خلق سلیمان ده باب رد زحمه راسته اشترا باب سلیمان آویده پیشو بله سلطان عبدالرحمن حسن هرچیک براونه اشتر مالا علدویونه سلیمان و مالا علدویونه بله و دا آویده پیشو اوروس اشترا بزن عسکری هاتیه کشتنه چه عسکر هاتیه کشتنه 100 باشی کشتنه قاطی من سانو برای خلیفه پچوک اوا اون چاقی مدوریه اشترا بزن او گازی بکی ام بزن قماندان اورا گازی بکی دوجا سانو آقا دوجا عشیراته لی خسی عسکری مکشته این کار بکن دوجا نه بله و تا داغن سر مال حسن جمع حسن در نام یا و تا راد به ساعتا 100 باشی شبت کنن دیگه سانو آقا تدبو نام قماندان یا آسماتوریه دیگه سانو آقا که تدبو و نکشته عشیران آقا ساعتا 100 باشی دیگه تابی عبدالرحمن حسن سلطان چند حج عجم پیرهونه اوان در روان عالی ترکیه یال جلی گول ورا همرا گرید آقایه چون ورا گندکی ورا دساکنه اوانا او دکن اوانا اشترا بگم را بدن سر دوجه گره ام خلیفه حتی نگرد اوانا نایم تسلیم نام کالکین خلیفه تاوی چند روسپی عشیره هر عشیره رد کی دا دگرد بله دگرن کالکین خلیفه داری و دا سر کلید تکن تی نمیجا وی شده و داری شک و او کالکین مسینی و دستا دا چو دزمش گت ها بله اوان اشتی خورا دوژن حال درم ده اوان روز دوژن نوژن ملتا ام ایوان دوژن پاپاش اوان دوژن پوک پوک کرمان جا بسلمان هم نکردی حال درم ما اشتی وانجی را دوژن ونورا بکن چا داری ودوه او دکن تی خوی ایوان داری کلید دکن بر داری شکنه دو پعناج داری دکن دوجا دعلا برا و چا ودوه خود نوبت دکره دنیا و نمیجا سوید داری گو شک و او مسیری دستا چون دزمش گفت هاد اما جواب داده نیگالو او چا جمهور باشکانی نیگالو اویه دوجا حال درم های نیگالو دوجا اوی مردی برده اوی حفظینی ندارا دولت مرا دعا بکن نیگالو کافر ویجی این آنجاوی هویه بله دوجا والا هم برنادن حتی وانا ندک هم برنادن وانا یا نمیجا نیبروگه یا عزره یا کالکین خلیفه و تا بچه شجده سر خود درنگ راد که کالکین حجی عظم وطن شجده دا وفات کریه دست داغنجی اما خلاص بکن نمیجا دوجه عبدالرحمن در نهیش در تمام که مولا یا 18 روز نما یا 8 روز نما امی بین بردان مشیخ خورا مراقبت کت در دست آوید ای یا بو 18 یا 8 بله ور حاصل کلام کالکیم سانو لید اینجا رنده و کالکیم سانو بانا جلی گونده دا یا خالا میشتکه اجدارا بیده عبدالرحمن دوجه بری خوانا دوجه ده خونده را گوله چارخی خود آبتیسی خود بخوابیم با بجنه گوله اقید هات نکشتنی خو هات نکشتنی نه هات نکشتنی از ترا منکره پیشیا وانا بگرم و خلاص اما وقتا خود چارخی خود خوابینه خود دامج آبی گولی کلید گرید بده لینگ خدا بریندار دو انده گول دیتی انده تونه قامیش بره یک درخانه اصلا 25 متر آره ایلا قامیشه و گیده آورد بچه باید تونه گیره سر خود درد خیلی بیشتر بشه خون سر آبی بکنه اونش دوزه تمام ها تا کشتنی چود امانا تین عبدالرحمن درد که گنده قارشی دوله هیه دوزی بچه وی گندی جی نیار وی اونه اما بگیر عبدالرحمن بریندار پریشان کتا گل اول لیتینه همون بری ایل کشتی که دوزه عبدالرحمن میره کشتی نمینه بی کچرات اما چه دوزه تبنگه که بدم درم هم بو اسپای بری خود کرده تو کجی راستی ماتی بیشم نیاره منی مده کجی تزانی
اشترا میاره من اما تبین یورده قدر بچه درین اویسار دو خون قان قایبی بود که خوب آچه و بیچه وزد که روح آتیه میز شوه اوانا یواد سر پریلی تو ندوله ولی هاتا کش کنید گو سلطان حسن برنه بر قاب گو حسن کلام گو زد کلام گو وجی ندا خبرم بگی عبام نگو همه دکده کجی خاچه تنم تو کافری تو های خوشکاف آبیده اشتی خود اشترا بجم او خانقی سلطان گو 15-16 سالی گو سلطان واتا ها در کاف کاچین سانو گو ریبا و قط گو دو قطا کاچین سانو تیا هنا که دهیره گو اما سلطان آه کاف آبی نکرد که یک جاره که اما آها نکرده که جان یا کاچین خلیفه یا بردان کاچین خلیفه گند احمد آقای دل خیریجی وفاق کرد برای گوی کوی حاجی او جوره او گند جوره جرا دوزو قاموشی قاموشلی آن جاموشلی جاموشلی قاموشلی او گند جوره ما را بگم کاچین خلیفه ورد وفاق کرد نه بری خلیفه سیحه و بری خلیفه هونه حاجی محمد بری مازنویه کاچین خلیفه بری تایوی رویه کاچین حاجی محمود بوچنجی نمارویه کاچین سانو پچوک اگدش تاویه بله پچوک تباویه بله گو بکتیجی اورش تدا کاچین سانو گو کاچین خلیفه قبول نکرد گو نها از رئیس عشیر من از بکتیجی من بری خواه اونا تک مرا نامینه از عشیر من دیگه گفت کاچین خلیفه بکتی دا بگی گلی جوار آقا بله خلیفه حاجی اسماعیل انده رفتی کوسهی بابا سیدن باب کوسهیه حاجی